اڄ مان هن جي گهر ويندس، هڪ مست گريٽنگ کڻي، ڊور بيل وڄائيندس، هوء دروازو کوليندي، هوء مون کي ڏسندي ۽ مان هن کي ڏسندس. گوڏن تي ويهي هن جو هٿ پنهنجي هٿ ۾ جهليندس ۽ چوندس، آشي، آء لو يو. مون کي خبر آهي ڪي دنيا جي ڪنهن ڪنڊ ۾ ڪير آهي جيڪو مون کي ايترو پيار ڪندو آهي. اگر هو خوش آهي ته مان به خوش آهيان. تون خوش آهين؟ سامهون سڄڻ هجي نظر ۾ نظر هجي سامهون سڄڻ هجي نظر ۾ نظر هجي. مون کي ڪجهه فرق نٿو پئي ته وڪي جي شادي توسان ٿئي يا ٻئي ڪنهن سان. پرابلم آهي تنهنجو ڀاء. توهان عاشي کي پليز پاڻ سان گڏ وٺي وڃجو. هوء وڪي ۽ توهان کي ڏاڍو خوش رکندي. هن بيوقوف کي خبر ئي ڪانهي ته ڀيڻ جي ڏاجي ۾ ڀاء ڪونه ويندو آهي. ڀاء ڪونه ويندو آهي. ته ساٿيو توهان کي هي ويڊيو ڪيئن لڳو وڻيو نه ته يڪدم سبسڪرائيب ڪيو اسان جو يوٽيوب چينل پاڻ به ڏسو ٻين کي به ٻڌايو.